دینا رسوائی جوڑی کی دینا جنگ گڑا جوڑی کی دینا بدنی جوڑی کی نو دا خو پتن حوا نشوا پختو پا حوا نبان دی جو لنیم سیب و عزیز مانیروان سیب چکر میں خبر اوکر نماتے ہو لیکن تر آیا تا شو مند پدی بیگوار اکی مشاعرہ اوکرا مشاعرہ چکر نخط مشوا دفا خام مزاق سنو آتنا و دسنو اوکر یہ شاعر و امامتی تفاق کیتو نو شاعر و امامتی دا بولی رگران خبر دا نو آقا چسن کو اوکر دا اس کو روی اوکر یا تحییت اللہ وشکو نواتو و طلباتو بل دنیا ملگر او دستو اگر اوستو اگر او نواز ورکو او ناس تو اگر بکی پاپا ولاری او ناس تو اگر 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 مختلف آقا کو دولمیت سے بوئی او نیمان روات سے با دور سے دن سمخ کی سورا ملگری رائلا و بارحال زو دائیو خبر اکوما رنبے خو دول نمخ کی محمد اسپیام خادثار سیتا و قابل جدود سیتا و دارو طولو ملگرو تا دزلت پل مبارکی ویما دا ایو چینی کهاوت دے و دا امریکی و ساجو نصدر ابراہام لیکن دا آقا قول ہم دے چکتت تر قیامت جوندے زان جوندے ساتر باری چکرن کی آنے و تو جوندے نو کتاب لیو آو قدا صلاحیت اللہ تعالیٰ نہیں برکلے تو دا سی کارنامہ ہو کسی پر کتار کی بھی نم رائشی تو جاتے پیچھے یہ کارنامہ کے حسین سلام باتے کو مکت دا گئے چھے دے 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 شہران و آقاکول و کتب و ارتنور ابن سے پکو دکر سے انشاءاللہ چھے ربم پر آدھون کے بھی شرکی آپ پکتا تذکرے کے دی آگے نزے ورکی تو پختو پا حوالا وزن دو کرو ہوئے ماں چھے زمان دو جین دا خبر اس طرح مکمل اتفاق چھے ادادی سرکاری جب ہمشی ادادی قومی جب ہمشی زمانگا پنڈی اور دوت دستروں کا دل دے تو سنگ چھے تبی پختنوں کا ستا گفری اور شیطانی قوتوں نے نیدلی دیو جو پختنوں نے سر خوشی کری نوندانا سے تبی پختو جب ہمشی ہم لگی دلی دی تو علی حیدر جوشی سے پتا سکور کے لیے دی دیر دوی نمو او پختل وقت کے اطلق دا دے کہ پختل چاہ جوندے ساتھ لے دن دن جمشید سے دوپے میں اونا دے حیدر جوشی و عبد الوحاب دستی اگا وقت کی اگر چھ داروی ہاں مصر زمان کا حفظ شیدواری سے وہ اندر مومن سے وہ ناسی دور دیر نمونا تو خلق روایت طرف تبیر مائلو او اولیسی شہر طرف تبائلو نوزیان کردار کی تدویر دے کو پختو جوردی سادگو کی تو داغت آمنو فابرکن کیا نیوز ہوئے راگتو تو ماسرہ ناسکو نو ماتے ہوئے چی سورت پاس پا داسی ایک فلم چینلی اور داسی تیلیویزن چینلی شروع شی چی آگوی بدا پختو کڑا وڑا کول پکس کول ہواڑی نما اگر تبو سو فور چیرہ تو دیکھ دا نا سو فیلو پر دیکھ دا بھی مقصد سے دے ناگا ماتے ہیں چی دا بھیکی وانا کلو دا بھی مقصد پر گدا دے چکا پا مسلمانی باندی نوزبک و تاجک و ہزارہ پا افغانستان کی دا مسلمان آنی تو دا جو زمان پر ڈالر ہوا گستا و دو سکو رزم مستن او دا مختانی کی چی دا زمان نخبری بھی زمین سر مضاہبت بھی زمین سر جنگم پر یو بھی اتیخت کے جو بھی ہو نو دا وجد آدھا چھتا دے پختو سر دین و ایمان تڑھلے دے دے سر دو دستور و کلتور تڑھلے دے دے سر قوائد زواقت و جرگت تڑھلے دی دے سر حیاء پتھا و ملوازی تڑھلے دی دے سر پلا شیزو دے دی مدابی مقصد داو چھتا دا پختو مکشی دا کڑا وڑشی نو دے دا شیزو نو شو دی او بیا مونگولی دا چی بلی ایک چینلو نا کارتر سندر ہوگا نیدا کو کمپیر کوئی چی مونگ ہو چی تاسو بزمونگ سانگ انجائے کڑی اوستاسو مفتر